والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين. سبحان اللہ۔ وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. سبحان اللہ۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. سبحان اللہ۔ بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ، سبحان اللہ۔ من عمل صالحا من ذكر أو أنثى، سبحان اللہ۔ من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة. سبحان اللہ، سبحان۔ قال النبي صلى الله عليه وسلم: قبر المؤمن روضة من رياض الجنة. سبحان اللہ، سبحان اللہ۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سبحان اللہ، سبحان اللہ۔ محبت دے ذوق نال اچی آواز نال پڑھیے، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ کوئی زبان خاموش نہ رہے، سوہݨے نبی دی ذات دے ٹھر ٹھر کے پڑھیے، الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ اے ویلے ہکو جیہے نہیں رہ ویندے۔ سبحان اللہ۔ اے ویلے، اے ویلے ہکو جیہے نہیں رہ ویندے۔ بے شک۔ تے مشہور مثال دھناں دی۔ سبحان اللہ۔ بے شک۔ اے ویلے ہکو جیہے وے نہیں رہ ویندے، تے مشہور مثال دھناں دی۔ جیڑھے کل کوٹھے ہن سج کھڑدے، مک ڳئی رونق ہوں جا دی۔ نہ بھیݨ بھرا دا ساتھ رہیا، تے نہ سنگت رہی پیو ماء دی۔ ہک لحظے وچ مہر وی اجڑ ڳیوسے، جݙاں آئی تقدیر خدا دی۔ سبحان اللہ۔ بے شک، بے شک۔ حضرات محترم، واجب الاحترام، ذی قدر علماء، قراء حضرات، معزز مہمانان گرامی قدر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اڄ دی اے ایصال ثواب دی محفل، 40ویں شریف دا ختم شریف، مرحوم و مغفور ملک ظفر حسین صاحب، انہاں دی ایصال ثواب واسطے اساں کٹھے تھئے ہیں۔ بے شک۔ دلی دعا کرو، اللہ تعالیٰ مرحوم دی بخشش فرمائے۔ آمین، آمین۔ اچی آواز نال آکھو۔ آمین، آمین، آمین۔ اللہ تعالیٰ مرحوم دے درجات بلند فرمائے۔ آمین۔ اللہ مرحوم دی قبر کوں جنت دے باغاں وچوں باغ بݨاوے۔ آمین، آمین، آمین۔ حضرات محترم، ملک ظفر حسین صاحب، اڄ انہاں دی یاد انہاں دے دوستاں کولوں پچھو۔ بے شک۔ کہ سڄݨ دا ٹر ونڄݨ نال کتنا خلا تھیندے۔ بے شک، بے شک۔ اور سڄݨ دے ٹرݨ دے نال جیلے سڄݨ دا وقت یاد آندے نا، کوئی اکھ نہیں رہندی جیندے وچوں ہنج نہ آوے۔ بے شک، بے شک۔ لیکن ہنج آندی ہوں ویلے ہے جیلے دل ݙکھدے۔ بے شک۔ ایویں ہنج نہیں آندی۔ جݙاں دل کوں لڳدی نا چوٹ، تے دل کوں لڳی چوٹ، دل تھیا نرم اور اکھ وچوں ہنج ڈھہہ پئی۔ حضرات محترم، اے دنیا فانی ہے۔ بے شک۔ آخر جھوک فنا دی ہے۔ بے شک۔ اور ایں دنیا کوں ہک ݙیہاڑے اساں چھوڑݨے تے عالم برزخ ہے ڈیرے لاوݨے۔ بے شک۔ ہکو ملک ظفر ٹر ڳئے۔ اور انشاءاللہ اساں وی آخر ہک ݙیہاڑے ٹر ونڄݨے۔ بے شک۔ لیکن ٹرݨ توں پہلے ساکوں چاہیدا ہے کہ اساں تیاری کر گھنوں۔ بے شک۔ اے ہے دنیا دا سفر، اڳلا ہے عالم برزخ دا سفر۔ بے شک۔ دنیا وچ تاں ادھار مل ویندی ہے، سڄݨ سڄݨ دے کم آ ویندے۔ بے شک۔ بندہ مشکل ہووے تاں سڄݨ مشکل حل کر ݙیندے۔ بے شک۔ لیکن جیلے عالم برزخ دا سفر ہے، اگر اتھے کم آسی تاں زہرا دا بابا آسی یا عمل سوہݨے کم آسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تو حضرات محترم، دلی دعا کرو، اللہ تعالیٰ ایں جھوک کوں آباد۔ آمین، آمین، آمین۔ ملک ظفر دے جیڑھے پھل ہن نا، دعا منگو انہاں کوں تتی ہوا نہ لڳے۔ آمین، آمین، آمین۔ اے جیویں پیو دے جیندے ٹھردے ہن۔ آمین۔ ایویں پیو دے مرݨ توں بعد وی جھوک ایسی وساون کہ پیو دی قبر خوش پئی تھی۔ مرحوم دی قبر ٹھرے پئی۔ بے شک۔ ٹھرسی ہوں ویلے جݙݨ اتفاق رکھیسن تے پڳ والیاں دی سنڄاݨ کرے۔ بے شک۔ قبر ہوں ویلے ٹھرسی۔ بے شک۔ جݙݨ پڳ والیاں دی پہچاݨ کریسن اور بابے دے دوستاں دی پہچاݨ کریسن اور جھوک کوں اچھے طریقے نال وسیسن۔ بے شک۔ خدا دی قسم ہے، ملک ظفر دی قبر ٹھردی رہسی۔ بے شک۔ اور دعا وی ایہا منگو کہ اللہ تعالیٰ مرحوم دی بخشش فرماوے تے اللہ تعالیٰ ایں جھوک کوں قیامت تک آباد فرماوے۔ پھڑکے پئی پھڑکے، دل نہ پھڑکے، ہنج نہیں ڈھاندی۔ اکھ پھڑکے پھڑکے پئی پھڑکے، دل نہ پھڑکے، ہنج نہیں ڈھاندی۔ تار ہجر دی چئو پاسے جے کھڑکے نہ، ہنج نہیں ڈھاندی۔ بھا ہجر فراق دی سینے وچ جے بھڑکے نہ، ہنج نہیں ڈھاندی۔ ہنج شاکر لہو عرق دا ہے، اوئے لہو بڑکے نہ، ہنج نہیں ڈھاندی۔ سڄݨاں دے ونڄݨ دے بڑے ارمان لڳدن، بڑے دل ݙکھ ویندے رہندن، دلاں کوں ارمان لڳدن۔ مسلمانو، رب دا قانون جو ہے، ہر بندے کوں رب دی رضا تے راضی تھیوݨا پوندے۔ او بندہ جیڑھا ساری زندگی اپݨی جھوک دے ڈیرے لئی رکھیس، جھوکاں وسائی رکھیس، سڄݨاں نال تعلق جوڑی رکھیس، لیکن وقت جو آ ڳئے، دنیا وچ داݨا پاݨی جو مک ڳئے، مال کھڑا رہ ڳئے، جائیداد پئی رہ ڳئی ہے، ہر شے اکھاں دے سامݨے کھڑی رہ ڳئی ہے، لیکن عاشق نے اتھائیں قلم چاتی ہے، او آہدے توں ٹریوں ویلا سݨ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اڄ منجھی باقی ہے، جانور باقی ہے، گھر دیاں حویلیاں باقی ہن، پتر باقی ہن، لیکن سڄݨ جو ٹر ڳئے۔ عاشق آہدے توں ٹریوں ویلا سنڄ تھی ڳئے، تے اڄ کہیں رنگ بدلا ڳئے۔ توں ٹریوں ویلا سنڄ تھی ڳئے، تے اڄ کہیں رنگ بدلا ڳئے۔ کِر ڳن ٻور ٻروٹے سارے، ساوے سر جو ہن کملا ڳن۔ وے روون کٹیاں تھی کر کٹھیاں، دھݨ وال جو ہن ہتھ چا ڳن۔ آزاد منجھی مرݨ تے آ ڳن، سید دھوک لݙا ڳن۔ آزاد منجھی مرݨ تے آ ڳن، سید دھوک لݙا ڳن۔ مسلمانو، صدمہ ݙاڈھا ہے، جوان دے ٹرݨ دا ݙاڈھا صدمہ ہے، لیکن اللہ دی رضا کوں ہر بندہ من ویندے، اللہ دی رضا تے ہر بندہ راضی ہو ویندے، اللہ دی رضا کوں ہر بندہ تسلیم کریندے۔ سڄݨ ٹردے رہ ڳئے، اللہ دی رضا تے راضی رہندے رہ ڳئے۔ ݙیکھ کربل دا قاری میرا پیر حسین، شہزادہ رسول، جگر گوشہ بتول، پتر ݙتے سی، اکھیں دے سامݨے تیاری کرا کے بھڄیندا رہ ڳئے، لیکن صبر دا دامن تھامیا رہ ڳئے۔ سڄݨو، سڄݨ ٹر ویندن، لیکن سڄݨاں دی جدائی تے صبر دا دامن پکڑنا پوندے۔ خواجہ سلیمان پیر پٹھان تونسے دا بادشاہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ 40واں ملک ظفر دا ہے۔ ہک اللہ دے ولی دی ڳل سݨینداں، مہینہ صفر دا ہے۔ ایں مہینے وچ اللہ والیاں دے، کل پرسوں میرے مرشد کریم خواجہ پیر نصیر الدین نصیر دا عرس مبارک گزرے۔ اڄ داتا علی ہجویری دا عرس مبارک ہے۔ 28، 29، 30 تاجدار گولڑہ۔ اچی آکھ، اچی آکھ، اچی آکھ، سبحان اللہ۔ گولڑے دا تاجدار سیدزادہ سیدنا پیر مہر علی شاہ رحمت اللہ تعالیٰ، انہاں دا عرس مبارک 29، 30 صفر کوں ہوندا رہندے، لیکن اے گولڑے والیاں دے پیراں دے پیر اے، گولڑے والیاں دا پیر سیال اے، سیال دا پیر پٹھان۔ خواجہ سلیمان تونسوی رحمت اللہ تعالیٰ علیہ، اوئے اللہ دے ولی دی جیڑھی طاقت ہے، ݙیندا رب ہے، استعمال۔ طاقت رب دی ہوندی، عطا رب دی ہوندی۔ ظاہری طور ولی کم کریندے، لیکن جیڑھا حقیقتاً طاقت میرے رب دی۔ خواجہ سلیمان پیر پٹھان تونسے دا پیر، آپ رحمت اللہ تعالیٰ علیہ او ہستی ہن کہ آپ دی عادت مبارک ہئی، سر مبارک دے استرا پھر جاڳدا ٻیٹھا۔ توجہ کریں، ملک ظفر دی قبر ٹھر پوسی، کیونکہ اللہ دے ولی دا ذکر کریندے پئے ہیں۔ عام پیر نہیں، اے پیر خواجہ سلیمان ہے، پیر پٹھان ہے، تونسے دا شہنشاہ ہے۔ آپ دی عادت مبارکہ، سر مبارک دے اتے استرا پھرویندے ہن۔ وقت گزردا ڳئے، گزردا ڳئے۔ ہک ݙیہاڑے حجام آئے، آ کے خواجہ سلیمان پیر پٹھان رحمت اللہ تعالیٰ علیہ تشریف فرما ہن۔ حجام نیڑے آئے، آ کے عرض کریندے، سوہݨا پیر۔ جی حجام۔ سوہݨا تیاری کرو، حجامت بݨواؤ۔ قربان ونڄاں، کوئی عام پیر نہ ہا۔ خواجہ سلیمان تونسوی رحمت اللہ۔ آپ نے تیاری کیتی ہے، حجام نے اپݨی حجامت شروع کیتی۔ ایویں استرا جو رکھیس نا، سر مبارک دے وال بݨیندا۔ سبحان اللہ۔ ایویں کجھ حصہ بݨائیس، حجام دی اکھ چوں ہنج ڈھٹھی۔ ہاں، ایویں سبحان اللہ آکھیو تو بولدا سبحان اللہ ہے نا۔ اچھی آواز، گج گج کے سبحان اللہ۔ سبحان اللہ۔ خواجہ سلیمان پیر پٹھان رحمت اللہ تعالیٰ علیہ، اللہ دے ولی ݙٹھے، حجام دی اکھ وچوں ہنج آئی ہے۔ خواجہ سلیمان پیر پٹھان رحمت اللہ تعالیٰ علیہ، ایویں نگاہ جو اٹھی ہے، پیر پٹھان وی سبحان اللہ، لیکن جیڑھے ساݙے خان پور قاضیاں دے اندر ہستیاں ہن، خواجہ خدا یار سبحان اللہ، خواجہ محمد حسن سرکار سبحان اللہ، پیر چندی شاہ جمال سبحان اللہ، سید چھتن شاہ لال بخاری سبحان اللہ، اے وی اللہ دے بڑے طاقت والے ولی ہن۔ خواجہ سلیمان پیر پٹھان ݙٹھے۔ جوان روندا ٻیٹھے، اکھ چوں ہنج ڈھٹھی۔ میں پہلے عرض کر ڳیا، اکھ پھڑکے، پھڑکے، پئی پھڑکے، دل نہ پھڑکے، ہنج نی ڈھاندی۔ بے شک۔ دل ہنج ڈھٹھی ہے نا، تے میݙے پیر ݙٹھے۔ فرمیندے، حجام خیر ہے؟ 18 سال تھی ڳئن حجامت بݨیندے، اڄ تک رونا ہی کائنی۔ اڄ تیݙا دل کائیں ݙکھائے؟ اڄ تیݙی اکھ چوں ہنج کیوں آندی؟ کیونکہ سوہݨا، ہنج ایویں نی ڈھاندی۔ بے شک۔ سوہݨا پیر، ہنج ایویں نی ڈھاندی۔ یا سڄݨاں دے نکھیڑے تھیون ہنج ڈھاندی ہے، یا سڄݨاں دی جدائی تھیوے ہنج ڈھاندی ہے، ایویں تھوڑی ڈھاندی ہے۔ فرمیندے، تیکوں کیڑھی جدائی یاد آ ڳئی ہے؟ خواجہ سلیمان پیر پٹھان فرمائے، تیکوں کیڑھی جدائی یاد آ ڳئی ہے؟ کیونکہ سوہݨا، سامݨے آواز آندی پئی ہے، ڈھول کھڑکدی، تہاݙے کول آواز آندی پئی ہے؟ میں آندی پئی ہے۔ میں اڄ جیڑھی بیٹی دی شادی ہے نا، ایہ میݙے پتر دی منگ ہا، لیکن 18 سال تھی ڳئے، پتر جو رلے۔ اگر ہووے ہا، اڄ ڈھول ہوندے نہ کھڑکے۔ میکوں یاد آئی ہے اپݨے پتر دی، میکوں نکھیڑا یاد آئے اپݨے جوان پتر دی، تے میݙی اکھ چوں ہنج ڈھہہ پئی ہے۔ پیر ہی پیر ہا، اڄ کل دا نہ ہاوی۔ بے شک۔ خواجہ سلیمان پیر پٹھان رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرمیندن، یار ہٹا اوزار، تیݙا پتر ڄاݨے۔ فرمیندے، اوزار ہٹا، ہتھ جوڑ کے میݙا پیر پٹھان فرمیندے، یار حجامت مکمل بعد تے تھیسی۔ ہتھ جوڑ کے آہدے، سوہݨیا، تھوڑی جئی حجامت رہ ڳئی ہے، اے مکمل فرماوݨ ݙیو، ول جو مرضی آوے کرائے۔ فرمیندے، کوئی نہ، کوئی نہ، تیݙی ہنج ڈھٹھی ہے، میں سلیمان دا دل، میں پیر پٹھان دا دل ݙکھ پئے، ایویں کر اوزار ہٹا، ہݨ تیݙا پتر ڄاݨے تے خواجہ سلیمان پیر پٹھان ڄاݨے۔ آکھو حجام مرشد دا آکھیا منے۔ مرشد دا آکھیا منے۔ اے پیر آکھے نا، اوزار ہٹا گھدس۔ جلے ہٹا گھدس، خواجہ سلیمان پیر پٹھان رحمت اللہ تعالیٰ علیہ، آپ نے فرمایا، ہݨ توں کیا چاہنے؟ انہاں کیہا، اندھا تاں اکھیں منگدے۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ بکھا ٹکر منگدے۔ بے شک۔ پیاسا پاݨی منگدے۔ بے شک۔ میکوں تاں کجھ نہیں چاہیدا، میکوں پتر چاہیدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میکوں تاں جوان بیٹا چاہیدا۔ فرمیندے، اچھا، کجھ مہلت ہی ہے؟ کیونکہ سوہݨا، مہلت دی کیا ضرورت ہے؟ اے ہݨے آوے، اݙو پراتا آیا کھڑے، تساں دے مہلت ہوئے۔ خواجہ سلیمان پیر پٹھان رحمت اللہ علیہ، اللہ دا ولی وجد وچ آئے، خدا دی قسم ہے، اتھائیں ٻہہ کے ایویں ہتھ جو لمبا جاڳدا ٻیٹھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نہیں، اچیا، اچیا سبحان۔ خواجہ سلیمان پیر پٹھان رحمت اللہ تعالیٰ علیہ نے ایویں ہتھ جو لمبا کیتے نا، تے ول واپس کیتے نے۔ فرمیندے، ونڄ وے حجاما، پتر آیا کھڑی تے۔ سبحان اللہ۔ اوں آکھے سوہݨا، سݙیا ہی کائے نیوے، آواز نیوے ݙتی، ڳئے نیوے، اتھاؤں ٻہہ کے پتر کوں منگا گھدے وے۔ فرمایا، اگر سلیمان دا امتی آصف بن برخیا اتھائیں ٻہہ کے 40 گز لمبا تے 80 گز چوڑا تخت اکھ پلکݨ توں پہلے چا سڳدے، تے سلیمان ہی دلی وچوں پتر سݙدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ آصف بن برخیا واقعہ یاد کائنی؟ حضرت سلیمان علیہ السلام نے فرمایا، کون ہے جیڑھا ملکہ بلقیس دا تخت چا آوے؟ پہلے جن اٹھے، میں چا آناں۔ آکھو، سلیمان نبی پچھے، چوکھی دیر لیسیں؟ اوں آکھے، قبل ان تقوم من مقامک۔ ٻیٹھے وے نا، اٹھیسو، تخت آ ویسی۔ فرمایا، ست کوٹاں اچ بند ہے، تالے لڳے پئے نی، 1600 کلومیٹر سفر ہے، کیا اتنی دیر اچ چا آسیں؟ اوں آکھے، سوہݨا، اٹھݨ تے ٻہݨ دی محفل برخاست، بعد وچ تھیسی تخت۔ ماشاءاللہ۔ درود شریف۔ اللہم صل علی مولانا محمد وعلی آل سیدنا محمد۔ درود شریف پڑھ۔ اللہم صل علی مولانا۔ تہاݙے چوں کیڑھا بندہ ہے جیڑھا ملکہ بلقیس دا تخت چا آوے؟ توجہ کر۔ چا کے میݙے کول گھن آوے، ملکہ بلقیس ٹری ہوئی، لیکن او بعد دے پہنچے، تخت پہلے آوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عفریت جن جو ٻیٹھا ہے نا، کھڑا تھی ڳیا۔ اوں آکھے، سوہݨا، میں جناں چوں بڑا طاقتور ہاں، میکوں اجازت ݙیو، میں چا آناں۔ فرمائے، چوکھی دیر لیسیں؟ اوں آکھے، قبل ان تقوم من مقامک۔ ٻیٹھے وے نا، تساں جیلے اٹھیسو، تخت آ ویسی۔ قربان ونڄاں نبی دی نگاہ دو۔ سلیمان نبی کوں پتہ ہا، ایں محفل اچ ٻیا ہی ٻیٹھے۔ کیا ہے بات ہے، کیا ہے بات۔ نہ ٹائم تاں زیادہ کائنی منگیا کہ ان تقوم من مقامک۔ اے محفل ختم کائنا تھیسی تہاݙی، تخت آ ویسی۔ لیکن سلیمان دی جیڑھی نگاہ ہئی نا، سلیمان نبی دی جیڑھی نگاہ ہئی، او مجمع وچ ہئی۔ آپ کوں پتہ ہا، ایں جن کول وݙی طاقت آلا ہی ٻیٹھے۔ سبحان اللہ، بے شک، بے شک۔ لوک آہدے نبی علم غیب نہیں ڄاݨدے۔ استغفار، میں تیݙے کولوں پچھداں، سلیمان کوں پتہ نہ ہا، ایکوں جو ٻلھیندا پیاں، آخر ایندے کول وݙی طاقت والا ہی کوئی ٻیٹھا ہوسی ایندے وچ۔ سلیمان نبی فرمائے، عفریت، توں ٻہہ ونڄ، بڑی دیر لیندا پئیں۔ آپ نے فرمایا، کوئی ٻیا ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی فرمایا، تہاݙی مجمع وچ کوئی ٻیا ہے؟ ہاں۔ آصف بن برخیا اٹھی کھڑا۔ قرآن دے، قال الذی عنده علم من الکتاب، زبور دے ڄاݨݨ والا ہا، طالب علم سلیمان نبی دے مدرسے دا ہا، امتی سلیمان نبی دا ہا، اٹھی کھڑے۔ اوں آکھے، سوہݨا، میں چا آواں۔ سبحان اللہ۔ جن طاقت والا ہا، اوں بڑی ٹائم لائے، اوں آکھے اٹھݨ تے ٻہݨ دی دیر اچ آساں۔ توں تاں انسان ہیں، جن دی طاقت زیادہ ہوندی ہے۔ توں تاں انسان ہیں، توں تاں مدرسے دا طالب علم ہیں۔ او جن ہا، میں اوکوں ٻلہا ݙتے۔ اوں آکھے، سوہݨا، کھاواں تہاݙے مدرسے دا لنگر؟ سبحان اللہ، سبحان اللہ، واہ سی واہ، واہ سی۔ سبحان اللہ نہیں آکھی۔ کھاواں تہاݙے مدرسے دا لنگر؟ ول جن ودھن۔ کیا ہے بات۔ ول جن ودھن۔ کیا ہے بات۔ فرمایا، توں چا آنیں؟ اوں آکھے، سوہݨا، میں چا آناں۔ فرمایا، اعلان سݨیا وی؟ اوں آکھے، سوہݨا، سݨیا۔ فرمایا، 1600 کلومیٹر ہے۔ اوں آکھے، سݨیم۔ 40 گز چوڑا ہے۔ اوں آکھے، سݨیم۔ 80 گز لمبا ہے۔ اوں آکھے، سݨیم۔ ست کوٹاں تالے لڳا پئے۔ اوں آکھے، سݨیم۔ ٻاہروں فوج دا پہرا ہے۔ اوں آکھے، سݨیم۔ سوہݨا، سب کجھ سݨی ٻیٹھاں۔ فرمایا، اے ݙسا، توں دیر چوکھی لیسیں؟ آکھ چا سبحان اللہ۔ فرمایا، توں چوکھی دیر لیسیں؟ پتہ ہے آصف بن برخیا کیا آکھیا؟ ہتھ جوڑ کے آہدے، قبل ان یرتد الیک طرفک۔ اے سوہݨا، جیڑھی اتلی پپلی ہے نا، سبحان اللہ، سبحان اللہ۔ اے جیڑھی اتلی پپلی ہے نا، قبل ان یرتد الیک طرفک۔ پپلی تاں دور دی ڳالھ، ایندے کوئی پہلے آنے سے۔ کیا ہے بات ہے۔ ان یرتد الیک طرفک۔ الیک طرفک۔ اتلی پپلی تلویں نال کائنا رلسی۔ کیا ہے بات۔ تساں ختم پڑھی تاں نہیں وے ݙیندے۔ تہاݙا ایہو ذوق تاں میں ختم دا ایویں شروع نہیں کریندا۔ اچی آکھ سبحان اللہ، اچی آکھ۔ میں عرض کیتی، سوہݨا، پپلی پپلی نال۔ بعد دے رلسی۔ قبل، ایندے کول ہی پہلے۔ جن حیران ہے، او آہدے میں تاں ساریاں دا سردار ہاں۔ میں اتھے اٹھݨ تے ٻہݨ۔ اے جیڑھا طالب علم ہے، اے آہدے قبل ان یرتد الیک طرفک۔ الیک طرفک۔ اکھ کولوں پہلے، اکھ لڳدے کوئی دیر لڳدی ہے، اٹھݨ تے ٻہݨ دی تاں دیر لڳدی ہے، اکھ جھمکݨ دی کوئی دیر نہیں لڳدی۔ او آکھے سوہݨا ایندے کولوں ہی پہلے چا آساں۔ فرمینے ݙیکھن۔ او آکھے سوہݨا اجازت ݙیو، پہلے چا آساں۔ فرمینے چا آ۔ او آکھے سوہݨا آیا۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ڳل دا وزن نہیں کیتا۔ ہائے ہائے ہائے، واہ واہ، سبحان اللہ۔ چا آ۔ اے تاں سلیمان نبی دا کلمے پڑھݨ والا ہا۔ اگر آصف بن